فروری ءِ اولی تاریخ ات، منا 8 بجہ ءَ کوئٹہ روڈ ءَ سر بیگی ءَ۔ پر منا نیم کلاکے دیر بیتگ ات۔ نیم کلاکے دیر من کوئٹہ روڈ ٹیپل ءَ سر بیتگاں۔ ہمودا پناہ بلوچ مئے چاری ات۔ اے مئے اولی سیل سواد ءِ پند ات کہ پناہ بلوچ ءَ گوں ہواری ءَ کنگی ات۔ پروگرام ءِ حساب ءَ مارا اول دیرو، یعنی ڈیرہ غازی خان، تونسو و کوہ سلیمان ءِ سیل ءَ روگی ات۔ کلانش گرانیں پند جیکب آباد و کھزمیر، یعنی کشمور ءِ ات۔ گران ہمے واسطہ کہ اے روٹ سرا جوائیں سواری نیست انت۔ ہما کہن و ڈخیں ویگن انت کہ سیٹ باز تنگ و مخلوق ءِ کوکارگ ءِ سوبا شہ بو کہتش۔ ٹیپلاژ جیکب آباد ءَ داں مارا علی حسن پھجا کار سرا سر کتا۔ ایدا شہ مئے سفر ءِ اصل ایڈونچر شروع بیتا۔ جیکب آباد ءَ پجغا گوں مارا ویگنے دست کپتا کہ کندکوٹ، کندکوٹ ءِ نعرہاں جنگ ات۔ دائیں سہب ات، خاصیں رش نیست ات۔ ویگن ڈرائیور ءَ مارا گندگا پد گاڑی ءَ ریسانی دیگا شروع کتا۔ گوشئے کہ نی درکفی۔ ویگن منشی ءَ مئے پلوا پدیانا گوشتا، اگر کندکوٹا کائیت تہ بیائیت، نہ تہ مارا دیر بیغیں، ما روغوں۔ ما اشتاوی ءَ فرنٹ سیٹ گپتا کہ اولاش ہور گت۔ ہر کدیں ما نشتگوں، ویگن ڈرائیور ءَ گاڑی بند کتو درکپتو شتا۔ منشی اغدے نعرہانی جنگا شروع بیتا۔ جیکب آباد ءِ کہنیں نام خان گڑھ ایں۔ اے شہر جھٹپٹ، یعنی ڈیرہ اللہ یار ءَ شہ تقریباً 16 کلومیٹر دیر ایں۔ اے شہر جان جیکب ءِ نام سرا کنگ بیتا۔ جیکب آباد دے پیلویا قبائلی علاقہ اے۔ ایدا مزائیں قبائلانی لافا جکھرانی، کھوسگ، مغیری، جمالی، سومرو، پہنور باز مشہور انت۔ اے شہرا بلوچ گوریلا کمانڈر ترک علی جکھرانی ءِ قبر دے استیں کہ آہیا بجار ڈومکی ءَ گوں ہواری ءَ انگریز فوجا گوں پھلیجی، لہڑی و خان گڑھ ءِ ڈیہاں پلنگی ءَ گوں بھڑیں جنگے داتگ ات۔ جوانسال ابراہیم بگٹی کہ بلوچی ءِ نامی ئیں شاعراں ژہ یکے، آہیا وتی زیند ءِ گڈی روش دے ہمیدا گوازینتگ ات۔ اے شہر ءِ بلوچ سیاست لافا مزائیں کردارے بیتا۔ آل انڈیا بلوچ کانفرنس ءِ اعزاز دے اے شہرار گون ایں۔ پوانکہ اے شہرار اولی بلوچ لیڈرانی مہر دے نصیب بیتا۔ چوکہ میر یوسف عزیز مگسی، عبدالعزیز کرد و تھی بازیں۔ جیکب آباد اے وختا دے ودی مزائیں اہمیتے داریت۔ اگر کوئٹہ ءَ ژہ راہی بئے تہ اے پلوا مزائیں اگر شہرے استیں تہ آں جیکب آباد ایں۔ بلوچستان ءَ پہ جیکب آباد ءِ دان و سبزی منڈی وتی ءَ مزائیں اہمیتے داریت۔ ہمے رنگا قبائلی حوالہ سرا دے بلوچستان اندرا جیکب آباد ءِ وڑے نہ وڑے ءَ اثرے است۔ جیکب آباد ءَ بلوچی زبان ءِ بازیں شاعر گوستگ انت، چوکہ پہلوان فقیر۔ و اے وختا دے بلوچی ءِ مزائیں شاعرے است ایں۔ گو کہ اے شاعرانی شاعری ءِ انداز مئی خیالا بلوچی نہ ایں یا من کلیں شاعراں نہ زانگاں۔ ہمے ڈولا اورل لٹریچر ایدی مخلوق ءَ وتی سینگاں داشتا۔ سردار بقا محمد جکھرانی باروا گوشنت کہ آہیا گر بلوچی لٹریچر ءِ مزائیں مڈی یے زبانی یاد ات۔ اے شہرا نواب محمد اکبر خان بگٹی ءِ لوغ دے استیں۔ مالکی نہ بیغ سوبا نواب بگٹی ہاؤس ءِ حال دے میر چاکر ءِ ماڑی ڈولا ایں۔ بگٹی ہاؤس کوئٹہ روڈ سرا ایں۔ بلوچی فلمی صنعت و میوزک حوالہ سرا دے اے شہر ءِ وتی مزائیں اہمیتے استیں۔ اے پلوا بلوچی ءِ گیشتریں فلم جیکب آباد ءِ پیداوار انت۔ بلوچی فلمی صنعت سرا فیاض جکھرانی یا معروفیں نامے۔ جیکب آباد بلوچستان ءَ را باز سہولتاں دا۔ ڈاڈر ءَ شہ جھٹپٹ ءَ داں صحت ءِ سہولتاں دے جیکب آباد داں۔ الغرض جیکب آباد و بلوچستان پہ یک دومی ءَ لازم و ملزوم انت۔ موڑی ءَ نیم کلاکے پد ویگن راہی بیتا۔ ویگن ءِ آواز ءَ شہ مان کاخت گوشئے اے جہازے بی کہ بس نی بال کنگا گوریں۔ جزان ءَ جکن ءَ ما صدام ءِ شہر ٹل ءَ سر بیتگوں۔ صدام حسین ورنائیں مردے۔ آ وتی وس و واک ءَ بلوچی زبان و ادب ءَ پہ جہد ءَ کنگ ءَ۔ بلوچی ءِ بام رنگ ءَ پہ صدام ءِ جہد مان انت۔ درین ادبی میڑہ ءِ پلیٹ فارم سرا 2020 ءَ بلوچی زبان و ادب دیم برگا پہ صدام حسین ءَ مزائیں جہدے کتا۔ مئی خیال ءَ درین ادبی میڑہ سری یک دو ماہ ءَ پد بالکل غیر فعال ایں۔ ٹل پجگا گوں ما ٹریکٹراں جتگیں گلاسی لاؤڈانی سرا وڑ وڑیں بلوچی و سندھی گلوکارانی سوت اشکتگ انت کہ دف پرا وجگ اتنت۔ گوشئے پیلویں شہر ڈرائیورانی رحم و کرم سرا ات۔ ٹلا شہ ما ہر وختا گوستگوں، اے شہرا ما سواری اژ اصل دہ ایر نہ کپتگاں۔ گوستگیں سال یعنی 2020 ءَ صدام حسین و سنگتاں درین ادبی میڑہ ءِ یا پروگرامے ایر کنگ ءِ ارادہ کتگ ات، مگر کرونا ءَ نہ اشتا۔ اے شہرا ما اگر کسے پجہ کاراں تہ آ صدام حسین ایں۔ ٹلا ویگن ءِ ڈرائیورانی وخت ءِ سرا جنگ بیتا۔ مئے ویگن ءِ ڈرائیورا یا ویگن والائے رندا ویگن تاشینت و گپتا۔ پدا اے مرداں بڑیں دعوائے داتا۔ زاہ و بد تہ ڈرائیورانی گوشئے زند ءِ بہر ات۔ پناہ بلوچ ہمے دوئینانی نیاما کپتا، ایشانی حیر کتئی۔ پدا اگدے یا ویگنے مئے ویگن میڑیناں نہ گپتا۔ ادا گوشئے چو جنگی جہازانی جنگی نظارہے مان کاخت۔ ادا آ ویگن ءِ ڈرائیورا شہ مان کاخت گوشئے مئے ویگن ڈرائیورا را کشیت۔ اے جنگ داں کندکوٹا جزان آختا۔ ایشانی حیر دے پناہ صاحب ءَ کتا۔ مت بس سفر ءِ ایڈونچر ءَ چساں زیرغتاں۔ نی ما 2 بجا نزیکا کشمورا سر بیتگوں۔